ئەسسالامۇ ئەلەيكۇم، شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلار. ئەرك تېلېۋىزىيىسىگە خوش كەلدىڭلار. مەن بۈگۈنكى پروگرامما رىياسەتچىسى ئابدۇراخمان ئۆزتۈرك بولىمەن. ئالدى بىلەن تېلېۋىزور ئېكران ئالدىدىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا چىن كۆڭلۈمدىن سالام يوللايمەن. بۈگۈنكى سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا بىر ئۆمرىنى شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن بېغىشلىغان ۋەتەنپەرۋەر ئىنقىلابچىمىز مەرھۇم سەلەي ھاجىم ئارتۇش ئەپەندىم بىلەن ۋاپاتىدىن ئىلگىرى ئەڭ ئاخىرقى قېتىم ئەرك تېلېۋىزىيەسى بىلەن قىلغان سۆھبەت خاتىرىسىنى ھۇزۇرۇڭلارغا يوللايمىز. ئۇلۇغ ئاللا مەرھۇمنىڭ ياتقان يېرىنى جەننەت قىلسۇن. تۆۋەندە سەلەي ھاجىم بىلەن ئۆتكۈزگەن سۆھبىتىمىزنىڭ نەق مەيداندىن ئېلىنغان ۋىدېئو سۈرەتلىرىنى ھۇزۇرۇڭلارغا يوللايمىز. ياقتۇرۇپ كۆرگەي. ئەسسالامۇ ئەلەيكۇم، سەلەي ھاجى ئاكا، قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى تۇرۇۋاتامسىز؟ ئەلھەمدۇلىللا، ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ياخشى تۇرۇڭ، سالامەت، ياخشى كەلدىڭىز، سالامەت تۇردىڭىز. رەھمەت. سەلەي ھاجى ئاكا، بىز بۇنىڭدىن 2 يىل بۇرۇن سىزنى مۇشۇ تۈركىيەگە كەلگەن ۋاقتىمدا سىزنى بىر يوقلاپ، بىر سۆھبەت ئۆتكۈزۈپ، تېلېۋىزور ئارقىلىق تارقاتقانتۇق. سىزنىڭ ئەمدى نېمىنىڭكى، بەلكىم كۆپ قىسىم ئۇيغۇرلىرىمىز، چەت ئەلدىكىلەر سىزنى ياخشى تونۇشى مۇمكىن. شۇنداقتىمۇ، يەنە بۇ قېتىم ئۆزىڭىز ھەققىدە قىسقا بىر مەلۇمات بەرگەن بولسىڭىز، سىز قەيەردە تۇغۇلغان، تۈركىيەگە كەلگىلى قانچىلىك بولدى؟ مۇشۇ ھەقتە بىر ئازراق سۆزلەپ بەرسىڭىز، ئاندىن كېيىن ئازراق بىر سۆھبەت قىلساق. ھە، بولىدۇ. مېنىڭ ئىسمىم مۇھەممەد سالىھ. سويادىم ئارتىش. 1923-يىلى 2-ئاينىڭ 12-كۈنى ئاستاناتاش مەشھەد ھەزرىتى سۇلتان بۇغراخاننىڭ قەبرىسى. ئۇ يەرلەشكەن مەشھەد كەنتىنىڭ ئايىغىدا قۇمباغ مەھەللىسىدە دۇنياغا كەلگەنمەن. بىر 6-7 ياشقىچىلىك ئائىلە تەربىيەسىدە بولۇپ، ئۇندىن كېيىن شۇ زاماندىكى دىنىي مەكتەپلەر، خەپتىمنىڭكى رىياسەتچىلىكىدە نۇرغۇن مەھەللىنىڭ بالىلىرىنى دىنىي ئوقۇش بىلەن ئوقۇتىدىغان، بەزىلىرىنى قارى قىلىپ چىقىرىدىغان شۇ مەكتەپكە چىرىپ، 11 ياشقىچىلىك شۇ دىنىي مەكتەپتە تەلىم-تەربىيە كۆرگەن. كېيىن بۇ 1930-يىللىرىدا قۇمۇل ۋىلايىتىدە ئىستىبدات ھاكىمىيەتكە قارشى قوزغالغان دېھقانلار ئاياغلانمىسى قوزغىلىڭى بارا-بارا چوڭ نەتىجە قازىنىپ، شۇ قۇمۇل ۋىلايىتىنىڭ ئوۋچىسى، مەشھۇر ئوۋچى خوجام نىياز ھاجىمنىڭ رەھبەرلىكىدە مەيدانغا چىققان ئىنقىلابىي ھەرىكەتنىڭ نەتىجىسىدە، 1033-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى كەشقەر ۋىلايىتىنىڭ كونا شەھىرىدە شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى قۇرۇلغان. شۇ قۇرۇلۇشنىڭ ئالدىنلىرىدا بۇ ۋەتەندە بولغان ئىنقىلابتىن خەۋەر تاپقان تۈركىيەدىكى ئىستانبۇلدا 28-يىلدىن 32-يىللىرىغىچىلىك 3-4 يىل بۇ يەردە بولاپ، تەلىم-تەربىيە ئالغان مەمتىلى ئەپەندى تەۋپىق، ئۇ بىزنىڭ ئاتۇش بۇيامەتتىن تېۋىپ توختى ھاجىمنىڭ ئائىلىسىدە دۇنياغا كەلگەن. ۋەتەنگە قايتىپ كېلىپ، ئىلمىي مائارىپنىڭ ئىشىكىنى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ تارىخىدا بىرىنچى قېتىم سەھىپە ئاچقان مەمتىلى ئەپەندى تەۋپىقنىڭ مائارىپ، ئىلمىي مائارىپ خۇسۇسىدا قىلغان خىزمىتى ناھايىتى چوڭ. قىسقارتىپ ئېيتسام، 3 يىل ئىچىدە بىزنىڭ پۈتۈن مەملىكىتىمىز مىقياسىدا شۇ مەمتىلى ئەپەندىنىڭ يورۇتقان مەشئىلى ھەممە بۇلۇڭ-پۇچقاق جىمى يەرلىرىگە تارقاپ، ئىلمىي مائارىپ، مائارىپ ئىدارىلىرى، ئاقارتىش ئۇيۇشمىلىرى قۇرۇلۇپ، ھەممە يەردە يېڭىچە مەكتەپلەر ئېچىلىپ، ئالايىتەندە چوڭ نەتىجىلەرگە ئىگە بولاپ، نەچچە ئون مىڭلىغان ئۇيغۇر ئەۋلادلىرى ئىلىملىك، بىلىملىك، مەرىپەتلىك بولاپ يېتىشىپ چىققان. بەختكە قارشى، شۇ زاماندىكى ئەھۋالنىڭ جىددىي ئەھۋالىنى كۆرگەن رۇس ھۆكۈمىتىنىڭ رەھبىرى ستالىن، ئۇ بىزنىڭ جۇمھۇرىيىتىمىزنىڭ قۇرۇلغانلىقىدىن ئەنسىرەپ، قول ئاستىدىكى رۇسىيە رېسپۇبلىكىلىرى قىلىپ مۇستەملىكە قىلىۋالغان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان، تاتارىستان دېگەندەك مۇستەملىكە مېنىڭ قولۇمدىن كېتىپ قالىدۇ دەپ ئەندىشە قىلىپ، ناھايىتى چوڭ پىلان بىلەن ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىققان مىللىي خائىنلەرنى سېتىۋېلىپ، ئۇ ئىنقىلابىمىزنى ئاز مۇددەت ئىچىدە يوق قىلىپ، ئورنىغا بۇ خىتاي مىللىتىدىن چىققان بىر سېتىلما خائىن شېڭ شىسەي دېگەننى ھەرىكەتكە سېلىپ، ئۇنىڭ 11 يىللىق دەۋرىدە نۇرغۇن-نۇرغۇنلىغان ئالىملىرىمىزنى، زىيالىيلىرىمىزنى، بايلىرىمىزنى، يۇرت مۆتىبەرلىرىنى، شۇنىڭدەك قۇتلۇق شەۋقى ھاجىم باشچىلىق مەمتىلى ئەپەندى ۋە تۈركىيەدە تەلىم-تەربىيە كۆرگەن ئەپەندىلىرىمىزدىن نۇرغۇن ئىنسانلارنى تۈرمىگە ئېلىپ، بەختكە قارشى، 1937-يىلى 5-ئاينىڭ 30-كۈنى ئەتىگەندە قادىر ھاجىم چۇمبۇس دېگەن سېتىلما خائىن بىلەن مەۋلانوف دېگەن قىرغىزنىڭ قولى بىلەن 300دەك زىيالىي يېتىشمىش ئىنسانلىرىمىزنى پىلىموتقا تۇتۇپ، ئۈستىگە بېنزىن چېچىپ كۆيدۈرۈۋەتكەن. بۇ ئەمدى مەخسۇس بۇ ھەرىكەتنىڭ باشچىلىقىنى، رەھبەرلىكىنى قىلغان ئۇ ستالىن ئىدى. ئەمما ئاۋۇ قىلدۇغىنى ياپوندا ئوقۇغان بىر خىتاي مىلىتارىسى ئىكەن، ئۇ شۇ ستالىنغا سېتىلىپ، قول چۇماقلاپ، 11-12 يىل ئىچىدە بىزنىڭ ۋەتەندە بەك نۇرغۇن ئىنسانلارنى، نەچچە ئون مىڭلىغان ئىنسانلارنى تۇتقۇن قىلىپ، ئۇلارنىڭ يا ئۆلۈكى، يا تىرىكى چىقماي يوقىلاپ كەتتى. مال-مۈلكىنى مۇسادىرە قىلدى. ئۆزلىرىنى سۈرگۈن قىلىپ، ئائىلىلىرىنى ۋەيران قىلىۋەتتى. ئاخىرقى نەتىجىدە ئامېرىكىنىڭ جاڭ كەيشى بىلەن بىر ئالاقە مۇناسىۋەت قىلىپ ئىش باشلاش ھەرپىسىدە ئۇ شېڭ شىسەي ئۇنى ئاڭلاپلا، ئىش بولمىدى دەپ، ستالىندىن يۈز ئۆرۈپلا، بىزنىڭ نۇرغۇن بايلىقلىرىمىزنى نۇرغۇن، نۇرغۇن ماشىنىلارغا يۈكلەپ، جاڭ كەيشىگە ئاپىرىپ تاپشۇرۇپ، جاڭ كەيشىنىڭ قوينىغا ئۆزىنى ئېتىپ، شۇ جاڭ كەيشىنىڭ ھىمايىسىدە دۇنيادىن ئۆتەپ، ئۇ جازالانماي ئۆتەپ كەتتى، شېڭ شىسەي دېگەن خىتاي. ئەمدى مېنىڭ ئۆمۈر ھاياتىمدا كۆرگەن بىلگەنلىرىمنى قىسقارتىپ ئېيتسام، بۇ ئۇزۇن تارىخلاردىن بېرى بۇ خىتاي بىلەن بىزنىڭ ئارىمىزدا، تۈركلەرنىڭ ئارىسىدا تارىخىي دۈشمەنلىك بار ئىكەن. بۇنىڭدا نۇرغۇن قېتىم بىزنىڭ چوڭ دۆلەتلىرىمىز قۇرۇلۇپ، نەچچە ئەسىر، ئەسىرلەر داۋام ئېتىپ، دۆلەت ئىگە بولغان، مۇستەقىل ياشىغان ئەھۋاللار بولاپ، ئۇ دۈشمەن بىلەن بىزنىڭ ئارىمىزدىكى ھەرىكەتتە بەزىدە ئۇ، بەزىدە بىز يېڭىپ، شۇنداق قىلىپ يۈرۈپ، ئاخىرىدا ئەمدى ئەڭ خۇلاسە چىقىرىشىدا خىتاينى ئەكىرىپ سەيدىچىننىڭ ئىچىگە بېكىتىپ، سېنىڭ تۇرىدىغان يېرىڭ مۇشۇ دەپ، مۇنداق قىلغان تارىخ، يېقىنقى تارىخ بولغاچقا، مەن دېمىسەم، ھەممە ئادەم ئۇنى ياخشى بىلىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئەھۋاللاردا ئەمدى يەنە دۇنيانىڭ سىياسىي ۋەزىيىتى، ھەر تۈرلۈك ئۆزگىرىش، دۆلەتلەر ئارا بولغان ئۆزگىرىشلەردە خىتاينىڭ يەنە ئورنى يۈكسىلىپ، بىزنىڭ ۋەتىنىمىزنى، شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىپ، مۇستەبىت سىياسەت بىلەن يۈرگۈزگەن ئۇزۇن نەچچە ئەسىر تارىخلىرىمۇ بار. ئەمدى ئەڭ كېيىنكىسىنى ئېيتساق، ئۇ 1933-يىلدىكى ئىسلام جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىمىزنى ستالىننىڭ قولى بىلەن يوقاتقاندىن كېيىن، ئىلى ۋىلايىتىنىڭ نىلقا ناھىيەسىدىن غېنى باتۇر، پاتىخ باتۇرلارنى يەر ئاستىدىن ھەرىكەتكە سېلىپ، ئىنقىلاب ئۇچقۇنى قوزغىلىپ، ئۇمۇ تېز پۇرسەتتە نۇرغۇن نەتىجىلەرگە ئىگە بولاپ، 1944-يىلى 11-ئاينىڭ 12سىدە ئىلى ۋىلايىتىنىڭ غۇلجا شەھىرىدە ئىنقىلابىي شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى قۇرۇلغان. ئۇنىڭمۇ ئەمدى بىۋاسىتە رەھبەرلىكىدە يەنە شۇ ستالىن باۋلاپ، قورال-ياراغ سېتىپ بېرىپ، نۇرغۇن قىممەت باھادا. بەزى قوماندانلىق قىلىدىغان ئادەملەرنىمۇ كىرگۈزۈپ، شۇ ئىنقىلابنىڭ بېشىدا يەنە شۇ ستالىن يوپۇشۇپ، ئاشۇنداق بولاپ، ئۇمۇ ئەمدى 49-يىلغا كەلگۈچىلىك ستالىننىڭ ئاۋۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىكى ئامېرىكا، ئىتالىيە ئوق مەركەزلەشكەن دۇنيا دۆلەتلىرىنىڭ ياردىمى بىلەن ئۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدا گىتلېر گېرمانىيەسىنى يېڭىپ، ستالىننىڭ ئورنى تېخىمۇ يۈكسىلىپ، گېنېرالىسسىمۇس ستالىن دەپ چوڭ نامغا ئىگە بولاپ، 46-يىلى ئۇ دۆلەتلەر بىلەن باش قوشاپ، يالتا كېلىشىپ، يالتا يىغىنىنى ئېچىپ، شۇ يەردە قارار ئېلىپ، بۇ جۇڭگودا يېڭىدىن قۇرۇلغان ماۋنىڭ رەھبەرلىكىدىكى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى نامىدىكى كوممۇنىست پارتىيىسىنى قوللاپ، قۇۋۋەتلەپ، ئۇنىڭ بىلەن بىرلىكتە كېلىشىپ، بىزنىڭ ۋەتىنىمىزنى شۇ قىزىل چىن گۇڭسەنداڭنىڭ رەھبەرلىكىگە ئۆتكۈزۈپ بېرىشنىڭ ئاستىن، شۇنىڭ ئىچىدە مىللىي مۇناپىق خائىنلىرىمىزنى ۋاسىتە قىلىپ، ئۇ ئاخىرقى قۇرۇلغان ئۇ نېمىمىزنىڭ غەلىبىسى شۇنداق ئالغا بېسىپ، ماناس دەرياسىغا بېرىپ، بۇ تەرەپ ئاقسۇغا چۈشۈپ، جەنۇب تەرەپنىڭ ھەممىسىنى ئازاد قىلىپ، يەنە پۈتۈن شەرقىي تۈركىستان ئېلىخان تۆرەمنىڭ رەھبەرلىكىدە نۇرغۇن قان تۆكۈلۈپ، شېھىتلىرىنى بېرىپ بولغان ئىنقىلابىمىزنى يەنە شۇ ستالىن ماۋ بىلەن بىرلىشىپ، ئۇنىمۇ يوققا چىقىرىپ، ئاخىرىدا بىزنى بۈگۈنكى كۈنگە كەلتۈرۈۋەتتى. ھېلىقى مەن دېگەن شېڭ شىسەينىڭ زامانىدا بۇ ستالىن ۋاقتىدا بىزنىڭ يۇرتنىڭ ئومۇميۈزلۈك رەھبەرلىكىنى قولغا ئېلىپ، بىزنىڭ تارىخىمىزدا ئېچىلىپ بولمىغان ئالتاي تاغلىرىغا ئىنژېنېرلارنى ئەكىرىپ يەرلەشتۈرۈپ، مايتا قارامايلىغا مۇتەخەسسىسلەرنى يەرلەشتۈرۈپ، بىزنىڭ يەر بايلىقىمىزنى 8 يىل نۇرغۇن نۇرغۇن كالون ماشىنىلىرى بىلەن رۇسىيەگە يۆتكەپ توشۇغان ستالىن. شۇنى كۆرۈپ قالغان ستالىن ماۋ بىلەن بىرلىشىپ، يەنە شۇنداق ئالىمەن دېگەن غەرەز بىلەن قىلسا، ئۇ ماۋ ئۇستىلىق قىلىپ، ستالىنغا بەرمەي، ئۆزى ئېلىپ، ئۇ ستالىن شۇ خاپىلىقتا 53-يىلى مېڭىگە قان چۈشۈپ ئۆلدى. شۇنىڭدىن كېيىن 1949-يىلى بۇ قىزىل چىن كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ يەر ئاستىدىن نېمىلىرى چىرىپ بولاپتىكەن، بىزنىڭ خائىن، مۇناپىق نېمىلىرىمىز 46-يىلى يەر ئاستىدىن كوممۇنىست پارتىيىسى قۇرۇپ، دېڭ بىيۇيغا خوش خەۋەر ئېيتىپ، كوممۇنىست پارتىيىسى قۇردۇق دەپ. 46-يىلى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىنىڭ ئىچىدىكى سەيپىدىن ئابدۇكېرىم ئابباسوف، بۇرھان شەھىدى، ئەنۋەرخان بابا، سەيپۇللا ئايۇپ دەيدىغانلار يەتتە-سەككىزى بىرلىشىپ كوممۇنىست پارتىيىسىنى مەخپىي قۇرۇپ بولاپتىكەن. يەر ئاستىدىن ئۇ كوممۇنىست پارتىيىنىڭ ئەزالىرىنى ئەچىرىپ، ئاخىرىدا 49-يىلى رەسمىي ئارمىيەلىرىنى ئەچىرىپ، قولىدا سۈپۈرگە، دولىدا ئەپكەش، ۋاي، بىز سىلىنىڭ يۇرتۇڭلارنى گۈللەندۈرۈپ بېرىپ چىقىتىمىز دەپ چىرىۋېلىپ، ھازىرغىچىلىك ئەمدى بىزگە كۆرۈۋاتقان كۈنىمىز، ئۇ تارتقان دەرد ئەلەملىرىمىز، ماۋنىڭ زامانىدىكى 30 يىللىق ۋەقەدە بىزنىڭ ۋەتەندىكى نۇرغۇن ئىنسانلارنىڭ ئۆلگەنلىكى، دىنىمىزگە سۇيىقەست قىلىپ، دىننى يوقىتىش ئۈچۈن قىلغان ھەرىكەتلىرى، ئومۇميۈزلۈك ئېيتقاندا، يوغان بىر تارىخ بولىدىغان نۇرغۇن ئىشلىرىنى قىلىپ ئۆتەپ كەتتى. ئۇنى بىر-بىرلەپ دېمىسەممۇ، ئەمدى نۇرغۇن ئادەمنىڭ ئۇنىڭدىن خەۋىرى بار. يېقىنقى تارىختىكى ئىش. مېنىڭ بىر ئاكام شۇ غۇلجىدا بۇرۇندىن تىجارەت بىلەن بولاپ، شۇ بىر خەنبىڭ دېگەن سەھرا يەردە نۇرغۇن بىر 400-500 مو يەر سېتىۋېلىپ، ئۇ يەرگە بىر 24 مو يەرگە باغلىرىنى قىلىپ، شۇنداق قىپتىكەن. ئۇ ئاكىمىز ۋاپات بولاپ كېتىپ، مەن 47-يىلى نېمىگە چىقسام، غۇلجىغا چىقىپ قىلغاندىن كېيىن بۇ نېمە، بۇنى دەسسىتىپلا مېنى ئىگە قىلىپ، پوموشچىك قىلىپ، كۆرمىگەن كۆزلەرنى كۆرسەتتى. ئۇچراپ تۇرغان. 1949-يىلنىڭ ئاخىرىدا بىزنىڭ ۋەتەنگە كېلىپ يەرلەشكەن قىزىلچىن كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ يۈرگۈزگەن ھەرىكەتلىرى بىرىنچى قېتىمدا 50-يىلدىن تارتىپ زومىگەرلەرنى باستۇرۇش، ئىجارە كېمەيتىش، يەر ئىسلاھاتى، ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن ھەرىكەتلەرنى چىقىرىپ، 30 يىللىق ھاياتىدا ماۋۇ شۇ ھەرىكەت بىلەنلا ئۆتكۈزۈپ، بىزنىڭ خەلقىمىزنى نۇرغۇن ئۆلتۈردى، ئاچ قويدى. بىكار كېچە-كۈندۈز ئىشلىتىپ، رۇدا قازىسىلەن دەپ باكارنى ئاپىرىپ، تاغلىرىنى كولىتىپ، قارا ئادەمنى، ئوقۇمىغان ئادەم ئۇ نېمىنى نەدىن بىلىدۇ، رۇدىنى؟ نۇرغۇن توپلىغان رۇدىلار باكار ھېچكە كېرەككە كەلمەي، دېدو كولىتىمىز دەپ يەرنىڭ ئاستىدا ئويدۇراپ، نۇرغۇن 20-ئەسىردە ماۋۇنىڭ قىلغان قىلىقلىرى مۇشۇ ئەمدى. دىنىمىزگە قىلغان سۇيىقەستى ناھايىتى چوڭ. ئۇنى ئەمدى ئۇنداق بىر سۇيىقەست بىلەن يوقىلىدىغان دىنىمىز ئەمەس بىزنىڭ. دىنىمىزنىڭ مۇستەھكەم دىن. شۇ قاتاردا ئەمدى مەن يا يەر ئەمبىرلەپ، ئادەم ئىشلەتمەي، بىكاردىن بىكارغا ناھەق پوموشچىك قىلىپ مېنى 30 يىللىق سىياسىي ھوقۇقتىن مەھرۇم ئىشلىدىم. نۇرغۇن جاپانى ئومۇمىي ۋەتەنداشلىرىمىز تارتتى. شۇ قاتاردا بىزمۇ تارتتۇق. قىسقىسى، ئەمدى بىر باي ناھىيەسىدە قەستەن ئاچ قويۇپ، نۇرغۇن بىزنىڭ ۋەتەندە ئاچلىق ئاپىتى يۈرگۈزۈپ، بىر باي ناھىيەسىدە ئون نەچچە مىڭ ئادەم ئاچلىقتىن ئۆلۈپ كەتتى. كۆمىدىغان ئادەم يوق، باشقا ناھىيەلەردىن كېلىپ ئادەملىرىنى كۆمدى. قىسقىسى، ئەمدى ئاشۇ قىلغان پاجىئە ھەرىكەتلىرىنىڭ ۋەقەسى ئاشۇ ئەمدى. ئاخىرىدا ئەمدى ماۋۇ ئۆلگەندىن كېيىن دېڭ شياۋپىڭ چىقىپ، ما تاشقىرىلىقى ئېچىلىپ، ئانداق مۇنداق قىلىپ، ھازىر ئەمدى خىتاي كۈندىن كۈنگە تەرەققىيات قىلىپ، ئالدىغا بېسىپ، دۇنيادىكى چوڭ دۆلەت، دۇنيانى مەن سورايمەن. ھېلىقى ئەپكەش بىلەن سۈپۈرگىنى سۈپۈرۈپ، گۇللىتىپ بېرىپ چىقىۋېتىمىز دېگەن خىتاي ئەمدى بۇ يۇرت مېنىڭ يۇرتۇم، شەرقىي تۈركىستان دېگەن يەر يوق. ئۇيغۇر دېگەن نېمە بىر كۆچمەن خەق، بۇ يەرنىڭ ئىگىسى ئەمەس، بۇ يەرنىڭ ئىگىسى مەن دەپ ھازىر خىتاي بىزنىڭ يۇرتنى مەھكەم قولىغا ئېلىپ، شەرمەندىلىك بىلەن مۇستەبىت ھاكىمىيىتىنىڭ شەكلى ئۆزگەرگەن مۇستەبىت ھاكىمىيەت يۈرگۈزۈپ قىلىۋاتقان قىلىقى مانا ما نەچچە نەچچە ئىشلار بولدى. بارىن ۋەقەسى بولدى، غۇلجا ۋەقەسى بولدى. مانا ما بۇلتۇرقى 5-ئىيۇل ۋەقەسى بولدى. تيەنئەنمېن ۋەقەسى دەپ ئۆزىنىڭ خىتاي ياشلىرىدىن نەچچە مىڭنى بىر كېچىدە ئۆلتۈرەپ، كۆيدۈرەپ يوق قىلىپ تاشلىدى. شۇ رەھىمسىز خىتاي شۇ ئەندازە. بىز شۇنىڭ قولىدا قالدۇق. ئەمدى مەن ئاخىرىدا قىسقارتسام، مىجەزىم يوق، ئۇزۇن گەپ قىلماي. 81-يىلى ئەرەبىستاندا ئاكام بار ئىدى، مەندىكى بىر تۇغقىنىمىز ئارقىلىق دەۋەت ئېۋەتىپ، ئاشۇ ئوغلان مەمتىسا بىلەن بىز 81-يىلى 5-ئاينىڭ 3-كۈنى كېلىپ، ئىستانبۇلغا يەرلەشتۇق. بۇ يەردە ھۆكۈمەتكە ئىلتىجا قىلىپ، نوپۇس چىقىرىپ، 28 يىلدىن بېرى ئىستانبۇلدا ھايات كۆچۈرۈپ ئۆتەۋاتىمىز. ئەمدى شۇ ئىسا ئەپەندىمنىڭ ھېلىقى باي دەپ ئۆتەپ كەتكەندەك، ھېچ ئىش يوق ئىكەن دەپ غەلۋە قىلىپ يۈرۈپ، ئەيەردە مېنى ئالدۇرۇپ قىلسام، ئانداق ۋاقىت كەلسە مېنىڭ قېشىمدا خىزمەت قىلىپ بېرىسەن دەپ، مەن ئۆمرۈمدە خىزمەت قىلمىغان، ئائىلە باشقۇرۇشنى بىلىمەن، خىزمەتنى بىلمەيمەن دېسەم ئۇنىماي، بىر ئىككى يىل ئىسا ئەپەندىمنىڭ يېنىدا تۇرۇپ، مائاش بەرسىمۇ ئالماي خەلق ئۈچۈن ئىشلەپ قويىمەن، مائاشقا ئېھتىياجىم يوق دەپ، 2 يىل ئوبدان ئىشىنى ھەرىكەتكە سېلىپ بېرىپ، ھەج قىلىدىغان بولاپ كېتىپ، قىلدۇق. يەنە شۇنداق بولسىمۇ تا ئىسا ئەپەندىم ئالەمدىن ئۆتكۈچىلىك ياردىمىدە، بەختىدە بولاپ، ھازىرغىچىلىك ئەمدى مۇشۇ ھاياتىمىزدا قەيەردە بىر پائالىيەت بولسا ئىستانبۇلدا، شۇ يەرگە چاقىرىدۇ بېرىپ، قولىمىزدىن كېلىشىچە ئەمدى بىر نېمىنى چوڭ قىلالمىساقمۇ، بىلگىنىمىزنى دەپ شۇ، مۇنداق قىلىپ ئۆتەۋاتىمىز ئۆمۈر ھاياتىمىز. ئاخىرىدا ھازىرقى مېنىڭ يېشىم بولسا 90غا يېتىپ قېلىۋاتىدۇ. مۇشۇ ھاياتىمدا بولسىمۇ ئەمدى تا جان تۇمشۇقتىن چىقىپ كەتكۈچىلىك شۇ ۋەتەننىڭ، مىللەتنىڭ ھېسسىياتى بىلەن يەرلىشىپ كېتىپتىكەن. بىز مەمتىلى ئەپەندىنىڭ 3 يىل بولسىمۇ تەربىيەسىنى كۆرۈپ، شۇ روھىي جەھەتتىن ۋەتەنپەرۋەرلىك، مىللەتپەرۋەرلىك سىڭىپ كەتكەن ۋۇجۇدىمىزدا بار ئىش بولغاچقا، شۇ يولدا ھەرىكەت قىلىپ، ھاياتىمىز ئاخىرلاشتى مانا بۈگۈن. تا ئەمدى شۇ ئۆلگۈچىلىك شۇ يولدا مېڭىپ كېتىپ بارىمىز. ئەمدى بىر قولىمىزدىن بىر ئىش كەلمەي، ھېچ ئىش قىلالمىدۇق. ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن بىر خىزمەت قىلغان پائالىيىتىمىز يوق، چارىمىز يوق، ئىلاجىمىز يوق. ئەمدى شۇ قۇرۇق دۇئا قىلماقتىن باشقا ھېچ ئىش قولىمىزدىن كەلمەيدىغان بولۇپ، شۇ دۇئانى قىلىپ ئۆتەۋاتىمىز. ئاللا كۆپ ئۆمۈر بەرسۇن، ئۇزۇن ئۆمۈر بەرسۇن سىلىگە. سىلى ھاجىمكا، سىلى مۇشۇ ياڭ يېشىنىڭ دەۋرىدە، مەسىلەن، گومىنداڭ دەۋرىنى، شېڭ شىسەي دەۋرلىرىنى باشتىن كەچۈرگەن، كېيىنكى، مەسىلەن، ئۇ قارا خىتاي دېدۇق، كېيىن قىزىل خىتاي دەپ كەلدى دەپ، گوڭسەنداڭنىڭ دەۋرىنى باشتىن كەچۈردىڭىز. ئەمدى ھازىر، مەسىلەن، ۋەتەنگە قارايدىغان بولساق، ئالدىنقى يىلى چوڭ ۋەقەلەر يۈز بەردى. شەرقىي تۈركىستاننى 15-16 يىلدىن بېرى سوراپ كېلىۋاتقان ۋاڭ لېچۈەننى خىتايلار بېيجىڭغا قايتۇرۇپ كېتىپ، باشقا بىرسىنى ئەۋەتكەن بولدى، مەسىلەن. ئەمدى سىلىچە مۇشۇ قارا خىتاي كەلدى، قىزىل خىتاي كەلدى دېدۇق، يەنە بىر خىتاي كەلدى، يەنە بىر كەلدى دېدۇق. بۇلارنىڭ ئوتتۇرىسىدا قانداق بىر پەرقلەر بارتتى؟ مەسىلەن، جېن شۈرىندىن كېيىن، مەسىلەن، شېڭ شىسەينىڭ كېلىپ قانداق پەرق بولغان، ئۇنىڭدىن كېيىن گوڭسەنداڭ كېلىپ قانداق پەرق بولغان؟ ئەمما ھازىر، مەسىلەن، سىزچە، دېموكراتىك خىتايلار ۋەتەنگە كىرىپ سوراپ قالسا، مەسىلەن، يەنە بىر ئۇيغۇرغا بىر پايدا، مۇشۇ ھەقتە بىر مەلۇمات بەرگەن بولسىڭىز. مېنىڭ ئۆمۈر ھاياتىمدا ئاۋۇ جېڭ شورىن، ياڭ تۇڭ دەيدىغانلارنىڭكىنى كۆرمىگەن. كېيىنكى ۋاقتىدا ئاڭلىغانلىرىمىز بار. شۇلارنىڭ ھەممىسى بىر خىتاي، ھەممىسى شۇ بىزنى ئېزىدىغان، بىزنى يەيدىغان، بىزنى قۇللۇقتا ھاياتىمىزنى ئۆتكۈزىدىغان پىلاننى ئاللىقاچان ئاتا-بوۋىسىدىن تارتىپ قۇرۇپ بولغان خىتايلار ئىكەن. مىسال ئۈچۈن، ياڭ تۇڭ كېلىدۇ، ياڭ تۇڭ كېلىدۇ دەپتۇ. بىزنىڭ ئاتۇشتا رەھىمئاكام دەيدىغان بىر ئادەم بار ئىكەن. ۋاي، يەنە شۇ ياڭ تۇڭ كېلەمدىكەن، بىر يىماڭ تۇڭ كەلمەمدىكەن دەپتىكەن. يەنە شۇ كېلىدىغان ياڭ تۇڭمىكەن، بىر يىماڭ تۇڭ كەلمەمدىكەن بىزنىڭ يۇرتقا دەپ، شۇ ئادەمنىڭ نامى رەھىم ياڭ تۇڭ دەپ ئاتىلىپ قالدى. مىسال ئۈچۈن دەۋاتىمەن. ئاشۇنداق ئادەملەر ئەنە شۇ يەيدىغان تۇڭ كېلىپ ساپ يەپ، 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 مۇشۇنداق شاكال قىلىپ، ئاخىرى دەمدە ماۋۇ قىزىل خىتاي ھاكىمىيىتى ئىلگىرىكىن يەرنىڭ ئاستى، ئۈستى ھەممىنى تەڭ يالاپ، يەجۈج، مەجۈج يەپ، يەپ ھەممىنى يەيدىغان خىتاينىڭ قولىغا قالدۇق ئەمدى ھازىردا. ئەمدى بۇ مېنىڭ قارىشىمچە، بۇ دېموكراتىك خىتاي بولسۇن، خاس خىتاي بولسۇن، ئۇ بىرسى كېتىپ، بىرسى كەلگەننىڭ ئوينىغا ئۇنداق بىزگە بىر رەھمى كېلىدىغان، بىزگە بىر دىل ئېتىقادى بىلەن مەرھەمەت قىلىدىغان خىتاي كەلمەيدۇ. نېمىشقا دېسە، ئۇلار بىلەن بىزنىڭ ھېچقانداق قېنىمىز ئوخشىمايدۇ، دىنىمىز ئوخشىمايدۇ، تىلىمىز ئوخشىمايدۇ، رەڭگىمىز ئوخشىمايدۇ. بىز ئاسمان زېمىن پەرقلىق ئۇ بىر مىللەت بىز خىتاي بىلەن. ئۇنىڭدىن بىزگە ۋاپا كۈتىدىغان ئىش يوق. تارىختا بولمىغان ئىش، بولاپ باقمىغان. بۇندىن كېيىنكى تارىختىمۇ ئۇ خىتايدىن يا باشقا بىرسىدىن ۋاپا كەلمەيدۇ. بىز ئەمدى ئۆزىمىزنىڭ بەختىنى، مۇستەقىللىقىمىزنى، ھايات ياشايدىغانلىقىمىزنى، بۇندىن كېيىنكى ئەۋلادلىرىمىزنىڭ مۇستەملىكىسىز ھۆر ياشاشنىڭ چارىسىنى قىلىمىز دېسەك، ئەۋلادلىرىمىزنى ئوقۇتۇپ، ئىلىم بىلەن، بىلىم بىلەن تەربىيەلەپ، بۈگۈنكى دۇنيانىڭ ۋەزىيىتىگە قاراپ، بۈگۈنكى دۇنيانىڭ پەن تېخنىكىسىنى ئۆگىنىپ، دۇنيادىكى ئىنسانلار بىلەن بارابەر ياشاشنىڭ يولىنى ئۆزىمىز ھەرىكەت قىلىپ، ئۆزىمىز قولغا كەلتۈرمىسەك، بىر ئادەم قىلىپ بەرمەيدۇ ئۇنى. بىر قىلىپ بېرىدىغان ئۈمىدىمىز ئاللادىن، قالغان ھەممىنى ئۆزىمىز قىلساق بولىدۇ. ئاللامۇ بىزنى ياراتقان، ئىشلەپ ھەممە ئىشنى ئۆزۈڭ قىل دەپ ياراتقان. ئەمدى بىز شۇ ئاللانىڭ ئەمرىنىمۇ تۇتمىغانلىقىمىزدىن، غەپلەتتە قالغانلىقىمىزدىن، ئالدانغانلىقىمىزدىن، ئىچىمىزدىن چىققان مىللىي مۇناپىق خائىنلىرىنىڭ سەۋەبلىرى بىلەن مۇنداق بارغانچە، بارغانچە بۇ ئاسارەتتىن قۇتۇلالمايدىغان تېخىمۇ چوڭقۇر يېرىگە چۈشۈپ كەتتۇق. مانا بىزنىڭ ئۆمۈر ھاياتىمىزدا نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن بۇ خىتايغا قارشى ھەرىكەتلەر داۋام ئېتىپ كېلىۋاتىدۇ. ھەر قېتىمدا نۇرغۇن ئادەملىرىمىز ئۆلۈۋاتىدۇ. ناھەق ئۆلۈۋاتقان، كېتىپ بارغان. ھېچقانداق نېمە يوق. ئەمدى بۇ بىزنىڭ قارشىمىزدىكى خىتاينىڭ دۈشمەن. ئۇ 1 مىليارد نەچچە يۈز نوپۇسقا ئىگە، چوڭ كۈچكە ئىگە بولغانلىقتىن، بىز ئۇنىڭ ئالدىدا ئاجىز، كۈچىمىز يەتمەيدۇ. شۇنداق بولسىمۇ يەنە قورقماي، ئىرادىمىزنى تىكلەپ چىقىپ، دۈشمەننىڭ ئالدىدا كۆكرەك كېرىپ، ھەرىكىتىمىزنى قىلىپ كېلىۋاتىمىز. ئۆلسەكمۇ شۇ ھەرىكەتنى قىلىپ داۋام قىلدۇرۇپ كەلگىنىمىز ياخشى بىز ئۈچۈن. نېمىشقا؟ تارىخ بار دۇنيادا يېزىلىدىغان. پالان تارىختا ئانداق بولغان، پۇكۇن تارىختا مۇنداق بولغان دەپ، ئۇ تارىختا ئۆچمەيدۇ. مەسىلەن، 1933-يىلى ئىسلام جۇمھۇرىيىتى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى قۇرۇلغان دەۋاتىمىز. ئاز مۇددەتتە قىلغان بولسىمۇ، قۇرۇلۇپ قالغانلىقتىن دەۋاتىمىز. شۇ ۋاقىتتا بايرىقىمىز تىكلەنگەن، ھۆكۈمىتىمىز ئېلان قىلىنغان، نىزامنامە قائىدىلىرى يولغا قويۇلغان. 44-يىلى غۇلجىدا قۇرۇلغان شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىمۇ 6 يىل داۋام ئېتىپ، ناھايىتى چوڭ پائالىيەتلەرنى يۈرگۈزگەن. ھازىر مانا تارىختا شۇڭا 44-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان ھۆكۈمىتىمىز بار دەۋاتىمىز. ئىشقىلىپ، ئاشۇنداق بىر ھۆكۈمەتنىڭ قۇرۇلغىنى بىز ئۈچۈن تارىخ بولىدۇ، ئۆچمەس بىر ئىز بولىدۇ. دېمەك، مانا 2004-يىلى ئامېرىكىدا سۈرگۈندىكى ھۆكۈمەت دەپ بىر ھۆكۈمەتمۇ قۇرۇلدى. ئۇ ھۆكۈمەت ئەمدى بىر پۇختىلىق بىلەن قۇرۇلمىغان بولسىمۇ، ئۇنىڭ بەزىلىكى بىر رەھبىرىي ئورۇنلىرىدىكى ئادەملىرىدە خاتالىقلار پەيدا بولاپ، ئۇ ھۆكۈمەتنى بۇ پالەچ ھالەتكە چۈشۈرۈۋەتتى. شۇنداقتىمۇ، ئاشۇ سۈرگۈندىكى بىر ھۆكۈمەت قۇرۇلدى دېگەن بىز ئۈچۈن ناھايىتى تارىخ بولاپ قالىدىغان بىر چوڭ ئىش. مېنىڭ ئارزۇيۇمچە، ھازىر بىزنىڭ مۇشۇ چەت ئەللەردە نۇرغۇن تەشكىلاتلىرىمىز بار، ھۆكۈمىتى يوق. ئاشۇ قۇرۇلغان ھۆكۈمەتنى سۈرگۈندىكى شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى بار دەپ، ھازىر رابىيە خانىم، ئاللا رازى بولسۇن، ئايال كىشى بولسىمۇ مەيدانغا چىقىپ نۇرغۇن چوڭ پائالىيەتنى يۈرگۈزۈۋاتىدۇ. ئەتراپىدا ياردەم قىلىۋاتقانلار بار. ئاللا تېخىمۇ كۈچ-قۇۋۋەت بېرىپ، ئىشىنى مۇۋەپپەقىيەت قازانسۇن، ئاخىرى ياخشى بولسۇن دەپ دۇئا قىلىۋاتىمىز. لېكىن شۇلار بولسىمۇ، ئاشۇ سۈرگۈندىكى قۇرۇلغان ھۆكۈمەت باركەن دەپ، شۇ ھۆكۈمەتنى قولىغا ئېلىپ، سۈرگۈندىكى ھۆكۈمەت، شەرقىي تۈركىستان ھۆكۈمىتى دېگەن ھۆكۈمەتنى تىكلەپ قويۇپ تۇرۇپ، شۇنىڭ ئاستىدا تەشكىلاتلار ھەرىكەت قىلغان بولسا، مېنىڭچە تېخىمۇ ياخشى بولاتتى، تېخىمۇ كۈچلۈك بولاتتى. ئەمما شۇ ۋاقتىدا ھۆكۈمەت قۇرۇلغان ۋاقتىدا، ئاشۇ ئەركىن ئەپەندىم شۇلارغا ماندا ھۆكۈمەت قۇردۇق دېسە، قېنى قۇرغان ھۆكۈمىتىڭلارنى ما ئامېرىكا بىر دۆلەتلەر تونۇسا، ئەمدى بىز قاراپ باقىمىز دەيدۇ، دەپ جاۋاب بەردى. ئۆزىمىزنىڭ ھۆكۈمىتىنى ئۆزىمىز تونۇمىساق، باشقا ئادەم تونۇپ بېرەمدۇ؟ ئۆزىمىز قۇرغان ھۆكۈمەتنى ما بىز ئىگە، مانا، ما بىزنىڭ ھۆكۈمىتىمىز دەپ ھەممە ئادەم تەڭ ئۇنىڭ چۆرىسىگە كېلىپ، ھۆكۈمەتنى ئابرۇيغا، كۈچكە ئىگە قىلسا، ئاندىن باشقىلار، ھە، مانا مانداق قۇرغان ھۆكۈمىتى بار ئىكەن، ھەممىسى بىرلىشىپ ھۆكۈمەت قىلدى دەپ، باشقىلار ئاندىن قوللايدۇ. ئۇ ئالتە توك-توك ئادەم قۇرۇپ قويۇپ، قالغىنى ئۇنىڭ كەينىدىن، ھە، ئانداق ھۆكۈمەتنى ئۇنىڭ قولىدىن نېمە كېلىدۇ دەپ يۈرسەك، مانا مۇشۇنداق ئەھۋالغا، پەرىشان ئەھۋالغا قالىمىز. بولسا، ئىمكان بولسا، ئاشۇ قۇرغان ھۆكۈمىتىمىزنى، بولمىسا ئۇنى تاشلىۋېتىپ باشقا ھۆكۈمەت قۇرۇش لازىم. چەت ئەلدە ھازىر بىز مۇسائىدە بولغاندىكەن، قىلىمىز دېسەك قىلالىغاندىكەن، ئاشۇ تەشكىلاتلىرىمىزمۇ بار، ھەممە تەشكىلات بىرلەپ، شەرقىي تۈركىستان سۈرگۈندىكى ھۆكۈمىتى دەپ بىر ھۆكۈمەتنى قۇرساق، شۇنىڭ نۇرغۇن پايدىسى بار بىز ئۈچۈن. مانا ما دالاي لاما ئالتە توك-توك موڭغۇلنىڭ لىدېرى بولاپ، نەچچە يىلنىڭ ئۆزى پۈتۈن دۇنياغا داڭ كېتىپ، ئاشۇ شۇنىڭ ھۆكۈمىتى بولاۋاتىدۇ. بىزنىڭ شەرقىي تۈركىستان دېگەننىڭ ئاشۇنداق چەت ئەلدە بىر ھۆكۈمىتىمىز بولسا، تېخىمۇ چوڭ ئابرۇيلۇق بولمامدۇق، تېخىمۇ چوڭ كۈچ-قۇۋۋەت بولمامدۇ بىزگە؟ بولسا ئەمدى، ئىنشائاللا، شۇنداقمۇ بولا، ئالدىمىزدا بارغانچە، چۈشەنگەنچە. لېكىن بىزنىڭ ئومۇمىي يۈزلۈك ئېيتقاندا، بىرلىك ئىتتىپاقىمىز يوق ئەمەس. مەيلى ئامېرىكىدا بولسۇن، ئالمانىيەدە بولسۇن، باشقا قايسى دۆلەتتە بولسۇن، تۈركىيەدە بولسۇن، ۋەتەندە بولسۇن، نەدە بولسا بولسۇن، ئىتتىپاقىمىز بىرلىككە مۇستەھكەم بىر ئىرادىلىك ئىتتىپاققا كېلەلمەيۋاتىمىز. ئۇ مۇستەھكەم ئىتتىپاققا كەلمىگۈچىلىك بىز رەۋنەق تاپالمايمىز، نەتىجە قازىنالمايمىز. بىزنىڭ ئاتۇشتىن چىققان ئابدۇقادىر داموللام دېگەن بىر ۋەتەنپەرۋەر، مىللەتپەرۋەر چوڭ ئالىم چىقىپ، ئۇ ئادەم بىر ئەقائىد زۆرۈرىيە دېگەن كىتاب يېزىپ، شۇ كىتابنىڭ بېشىغا ئىززەت، ئابرۇي، قۇۋۋەت نېمە بىلەن بولۇر؟ ئىلىم، مەرىپەت، ئىتتىپاقلىق بىلەن بولۇر. ھەر مىللەتنىڭ خار، زابۇن، ۋەيران بولۇشىنىڭ سەۋەبى نېمىدۇر؟ جاھىللىق، نادانلىق، نائىتتىپاقلىقتۇر دېگەن. شۇنىڭ ئۈچۈن جانابى ھەق بىزنى ئىتتىپاققا ئەمر قىلمىشتۇر. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا والسلام على من اتبع الهدى دېگەن ئايەتنى چۈشۈرۈپ، ئىتتىپاق بولاڭلار دېگەن. قۇرئانى كەرىمنىڭ بىرىنچى ئايىتىدە ئىقرا دېگەن سۈرە كېلىپ، مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبىرىمىزگە ئوقۇ دەپ، بىزنىڭكى دىنىمىزدا 7 ياشتىن 70 ياشقىچىلىك ئەر-ئايال ئىلىم تەلەپ قىلماق پەرز. مانا بىز نەچچە يىلدىن بېرى ئۆتەپ كەتكەن ئەۋلادلىرىمىزنىڭ خوتۇن كىشىنى، قىزلىرىنى ئوقۇتۇش بىر تەرەپ تۇرسۇن، ئوغۇللىرىمىزنى ئوقۇتماي جاھالەتتە قېلىپ، مانا كەلگەن كۈنىمىز مۇشۇ. ئىنساننى جاھالەتتىن قۇتقۇزىدىغان نەرسە ئىلىم، بىلىم، مەرىپەت. شۇنىڭ ئۈچۈن مەمتىلى ئەپەندى رەھمەتلىك 3 يىللىق ھاياتىدا ئىلىم، مەرىپەت ئۈچۈن چوڭ كۈچ چىقىرىپ، چوڭ خىزمەتنى كۆرسەتكەن. ئاللا جەننەت ئاتا قىلسۇن. مانا ھېلىقى مەن دەپ بەرگەن 300 ئادەمنىڭ ئارىسىدا شۇ مەمتىلى ئەپەندىمۇ ئېتىلىپ، كۆيدۈرۈلۈپ، يوق قىلىنغان. ئەنە بۇنداق پاجىئەلەر بۇ خىتاي بىلەن بىزنىڭ ئارىمىزدىكى تارىختا چوڭ-چوڭ، چوڭ-چوڭ، چوڭ-چوڭ ۋەقەلەر بولاپ ئۆتەپ كېتىپ بارىدۇ. بۇرۇن ئۆتەپتىكەن، تارىخلىرىدا بار. مانا ما تۇرغۇن ئالماسنىڭ ئۇيغۇرلار دېگەن تارىخىدا 8000 يىللىق بىزنىڭ تارىخىمىزنى دەلىل پاكىت بىلەن يېزىپ چىققان. ئۇ بۇرۇنقىنى سۈرۈشتۈرسەك، ئۇنداق نەچچە 8000 يىللىق تارىخىمىز بار ئىكەن تېخى. ئىلگىرىكى زامانلاردا. ئۇنى ئەمدى ھازىر بىز بىلمەيمىز. شۇ ئىلىمسىزلىك، بىلىمسىزلىكنىڭ كاشىلىسىدىن. ئەمدى ئاللا ھەممىمىزگە بىر ئىنساپ، تەۋپىق، ھىدايەت بېرىپ، بىرلىك ئىتتىپاقىمىزنى جايىغا كەلتۈرۈپ، كېلەچەكتىكى ئەۋلادلىرىمىزنىڭ بىر بەخت سائادىتىنى ئىزدەپ، بىرلىك ئىتتىپاقنى مۇستەھكەملەپ، ئىلىم بىلىمنى ئالدىمىزغا قويۇپ، ھېلىقى مەن دېگەندەك بىر ھۆكۈمەتنى قۇرۇپ، شۇ ھۆكۈمەتنىڭ ئەتراپىغا زىچ ئۇيۇشۇپ، ھەرىكەت قىلىپ تۇرساق، ئەمدى بۇ خىتاينىڭ بۇ چوڭلۇقى، بۇ بايلىقى بىر يەردىن كەلگەن ئەمەس. بىزنىڭ ۋەتەننىڭ بايلىقى، خىتاينىڭ توپرىقىدا ھېچنېمە يوق. كەمبەغەل، تارىختا پېقىر ئۆتكەن خىتاي ھازىر ئەمدى مانا مۇشۇ بىزنىڭ 49-يىلدىن تارتىپ بىزنىڭ ۋەتىنىمىزگە ئىگە بولاپ، شۇ يەرنىڭ ئاستى ئۈستىدىن چىققان پۈتۈن بايلىقىمىز شۇ خىتاينى باي قىلىپ، ھازىرقى دۇنيادىكى چوڭ دۆلەت قىلىشقا سەۋەب بولغان بىزنىڭ بايلىقىمىز. قىسقىسى، مىسال ئۈچۈن ئېيتسام، شۇ 50-يىلدىن باشلاپ توشۇۋاتىدۇ. تاغلىدا بولاپ كەتكەن قارىغاينىڭ بىر دانە قارىغاي ئاشۇ ماشىنىنىڭ كوزۇپىغا ئاران پاتىدۇ. 60 يىلنىڭ ئۆزى قىسقىسى ئاشۇ توشۇۋاتقان ياغاچنىڭ پۇلىمۇ نۇرغۇن بايلىق بار. ئۇنداق مىس، ئالتۇن، كۈمۈش، ئۇرانىيۇم، ما بۇنى قويۇپ تۇرايلى. كۈمە، ياغاچ، ئوتان چاۋا بىلەنمۇ نۇرغۇن پۇلىمىز، ئىقتىسادىمىز خىتاينى باي قىلىۋەتتى. قالغىنى تۇرۇپ تۇرسۇن. ئەمدى بىز ئۆزىمىزگە ئۆزىمىز ئىگە بولالماي، بايلىقىمىزنى خىتايغا تارتقۇزۇپ قويۇپ، ئۆزىمىز ۋەيرانچىلىق بىلەن ئۆتەپ كېتىپ بارىمىز. ئاللا بىزنىمۇ بۇ كۈنلەردىن بىر قۇتقۇزار. ئىنشائاللا، بۇ دۇنيانىڭ پەلەكنىڭ چاقى چۆگىلەپ تۇرىدۇ. بىر كۈن بولمىسا، بىر كۈن بىزنىڭ بۇ ئىلاجى بار بۇ خىتايدىن قۇتۇلىدىغان كۈنلىرىمىز يېقىن. شۇنداق دەپ مەن ئويلايمەن، نىيەت قىلىمەن. ئاللادىنمۇ ئۈمىد ئۈزمەيمىز. ئىنشائاللا، پات يېقىن ئارىدا بۇ زۇلۇماتتىن، بۇ مۇستەملىكىدىن، بۇ قۇللۇقتىن ئىنشائاللا قۇتۇلىمىز. ئۈمىدىمىز چوڭ. ئاللا ياردەمچىمىز بولا، ئىنشائاللا. ئەنە ما تۈرك ھۆكۈمىتى، بىز ما يەردە ھازىر تۈركىيە جۇمھۇرىيىتىدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق نۇرغۇن ئىنسانلار بولدى. قىسقىسى، قولىدا پاسپورتى يوق، ھېچ نەرسە يوق، مۇشۇ يەرگە چىرىپلا بارغان ئادەملەر. ھازىر مۇشۇ يەردە نوپۇسلۇق بولاپ، ئۆيلۈك بولاپ، ماكانلىق بولاپ، ئاچ قالماي، يالىڭاچ قالماي، بىستىلارغا چىقىپ دىۋانىچىلىق قىلماي، چىرايلىق تۇرمۇش ھاياتنى كۆچۈرۈپ كېتىپ بارىمىز. تۈرك ھۆكۈمىتى بىزگە ئىسسىق قوينىنى ئېچىپ، ئاش پۇرسەتنى بېرىۋاتىدۇ. بىز شۇ تۈرك ھۆكۈمىتىنىڭ بىزگە قىلىۋاتقان غەمخورلۇقىنى، خەيرخاھلىقىنى بىلىپ، شۇنىڭغا بىز ۋاپادارلىق قىلساق بولىدۇ. ۋاپادارلىق قىلىپ، قولىمىزدىن كېلىپ بىر خىزمەت قىلالمىساقمۇ، بۇ ھۆكۈمەت زىددىيىتىگە، زىيىنىغا بىر ئىش قىلىپ قويۇشتىن ساقلانساق بولىدۇ. بەزى بىزنىڭ ئۇيغۇرلىرىمىز بار، مۇشۇ تۈرك ھۆكۈمىتىدىن ناھايىتى شىكايەت قىلىدىغان، بىزگە ياردەم قىلمىدى دەيدىغان، ئاق قىلمىدى دەيدىغان، كۆك قىلمىدى دەيدىغان نادان ئادەملەر بار. ئۆزىمىز قىلمىغان يەردە قانداق قىلىۋاتىدۇ؟ ۋاقتى كەلگەندە قىلىدۇ، بۇ ھۆكۈمەت قاراپ تۇرمايدۇ. ئىنشائاللا، تېخى ئاخىرىدا ھازىرقى دۇنيادىكى ئىسلام دۆلەتلىرىنىڭ ئىچىدە بۇ تۈركلەرچىلىك بىر كۈچكە ئىگە، ئىلىم-بىلىمگە ئىگە، مۇنچىلىك بىر زامانىۋى بولغان دۆلەت يوق. ئىنشائاللا، بۇ تۈرك دۆلىتى ئاخىرىدا ئاللانىڭ ياردىمى بىلەن بىزگە جىق ياردىمىمۇ تېگىدۇ، ئىنشائاللا. ئەمدى بۇ مۇستاپا كامال دېگەن ئاتاتۈرك چىقىپ، بۇ تۈركىيە قولدىن كېتىدىغان ۋاقتىدا 300 مىڭغا يېقىن شېھىتنى بېرىپ قۇتقۇزۇۋېلىپ، پۈتۈن تۈرك دۇنياسىغا، دۇنيا تۈرك ئالىمىگە تامغىسىنى باسقان مۇستاپا كامال دۇنياغا تونۇلغان، چوڭ خىزمەت قىلغان ئادەم. ئۇنىڭدىن كېيىن ئادەم ئۆلگەندىن كېيىن بۇ تۈركىيەنىڭ ئەھۋالى بۇزۇلۇپ، يامان ئادەمنىڭ قولىغا ئېلىپ، دىنسىزلاشتۇرۇپ، يامان يولغا كېتىپ قېپتىكەن. تۇرغۇت ئۆزئال دېگەن سەككىزىنچى جۇمھۇر باشقىنى چىقىپ، ئۇ ئادەم ئۆزى رەسمىي ناماز ئوقۇپ، ئىسلامىيەتنى، ھەممە ئىشنى تەڭ يولغا قويۇپ، 10 يىل ئىچىدە تۈركىيەنى باشقا بىر ھالەتكە ئۆزگەرتىپ، ئالايىتەن بىر زور ئۆزگىرىش پەيدا قىلىپ، جىق ياخشى ئىشلارنى قىلغان. ئۇ ئادەممۇ ئادرىياتىك دېڭىزىدىن چىن سەددىگە قەدەر بىز تۈرك بويلىرىنىڭ يۇرتى. ئىنشائاللا، 21-ئەسىرى تۈرك ئەسىرى بولىدىكتۇر دېگەن. ھازىر شۇ 21-ئەسىرنىڭ تېخى 10 يىلى ئۆتتى. 90 يىل بار ئالدىمىزدا. ئۆلمىگەنلىك كۆرۈشلەر، ئىنشائاللا، مۇشۇ 21-ئەسىرى تۈرك ئەسىرى بولىدۇ، ئىنشائاللا. قۇتۇلىمىز بۇ زۇلۇماتتىن ھەممىدىن. ئاللادىن ئۈمىدىمىز چوڭ. رەھمەت سىزگە كېلىپ ئەھۋال ئۇلاپ قىلغىنىڭىزغا. مىجەزىم يوق تازا. ياخشى گەپ قىلىپ بېرەلمىدىم.